بنگیج گوں ہاوند ءِ پاکیں نام ءَ۔ منی بلوچ راج دگنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ کہ جہمنند ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ات۔ مروچی عجیبیں روچے ات۔ ما درست یکجاہی ءَ نشتگ اتیں۔ من، ناکو امیتان، بوہیر بلوچ، بالاچ بلوچ، کرسی ءُ صندلیانی سرا نشتگ اتیں۔ مئے دیما یک تلوے ات کہ برز کنگ بیتگ ات ءُ تلو ءِ سرا مائک لگتگ اتنت ءُ جاکو ءُ بلندگو داں دیر دیرا لگتگ اتنت کہ ظاہر اتاں۔ ءُ چاریں نیمگا مہلوک ات، ہر نیمگا کہ چم شانک داتیناں، ہشکیں مردم ات۔ بلے عجیبیں گپ اش ات کہ مردم درست بہر ءُ بانک اتاں۔ مردم درست ٹولی ٹولی اتاں، رمب رمب اتاں، بنجگ بنجگ اتاں۔ ءُ جنین، مردین، شدیگ، ایردست، پکیر، پریشان حال درو یکجاہ اتاں۔ حال ایش انگت کہ سردستاں مزن واکدارے دیم داتگ کہ آ میر کینگی ءُ آئی ءِ بچ حاجی یاسر ءِ مہمان ات ءُ آئی ءَ مزنیں مدد ءُ کمکی سامانے آرتگ ات کہ لوٹی شدیگ ءُ ایردست ءُ چمدارانی گورا بہر ءُ بانکش بکنت کہ مہلوک یکجاہ کنگ بیتگ ات۔ دمانی ءَ پد میر کینگی شت، تلو ءِ سرا مائکانی دیما اوشتات ءُ چمی شانک داتنت، مہلوک ءِ نیمگا چارگا لگت ءُ گوشگی بنگیج کت۔ گوشتی، مردماں، مرچی شمارا درستاں چیزے نہ چیزے دئیگ بیت، کمک کنگ بیت۔ شمارا ما ٹولی ٹولی ءُ رمب رمب پمے ہاترا کتا کہ سردست ءُ مزن واکدار بزاننت کہ ما کیا کمک کنگا ایں۔ ءُ پمے ہاترا اے نیمگا کہ اوشتاتگاں، ما نام گرگ بنگیج کناں، اے پاکستانی بلوچانی ٹولی انت۔ اے مردم استیں اوگانی بلوچ انت ءُ اے رمبا کہ شما گندئے، اے ایرانی بلوچ انت۔ پدا اے ٹولیا کہ مئے شمئے دیما اوشتاتا، اے سنی بلوچ انت۔ ءُ اے ٹولی کہ منی اے کشیں، اے زگری بلوچ انت۔ ءُ اے ٹولی شیعہ بلوچ انت۔ ءُ اے ٹولی ہندو بلوچ انت۔ میر کینگی لنککاں شہاران ات ءُ گوشان ات۔ ءُ پدا اے ٹولی ءَ گندئے، اے جدگال بلوچ انت، اے جدگالیں بلوچ انت۔ ءُ اے ٹولی واجہ براہوئی بلوچ انت۔ پدا اے ملایانی ٹولی انت، اے ہوتانی ٹولی انت، اے رندانی ٹولی انت، اے برانی ٹولی انت، اے بلیدہیانی ٹولی انت، اے آسکانی ءُ بہرامزئیگانی ٹولی انت، اے مزاری ءُ لگاری ءُ چانڈی ءُ مری بگٹیانی ٹولی انت۔ ہر نیمگا دست ءَ شہاران ات ءُ گپ جنان ات۔ بلے مرچی شمارا درستاں چیزے نہ چیزے دئیگ بیت۔ ہمے گپاں چہ رند میر کینگی چہ تلو ءِ سرا ایر اتک۔ دگہ مزن واکدارے نہ اتک۔ اناگتا ناکو امیتان چہ وتی جاہ ءَ پاد اتک ءُ دیم پہ تلو ءَ شت۔ تلو ءِ پدانکاں چہ سر کپت، مائک ءِ دیما آتک ءُ اوشتات ءُ دیمی مہلوک ءِ نیمگا کت ءُ چمشانکے داتی مردماں، شاکارتی ءُ گوشگی بنگیج کت۔ گوشتی، او منی بلوچ راج، مرچی مارا شدا ءُ ایردست ءُ چمداری ءَ انچو ایرجیگ کتگ کہ ما اے بہر ءُ بانکی منتگ ءُ قبول کتگ ءُ ما اتکا پہ چانیگی ءَ وتارا بہر ءُ بانک کتگ۔ او منی راج، ناکو امیتان گپا ات، بلے مروچی ناکو امیتان گوشے ناکو امیتان نہ ات۔ ناکو امیتان مرچی گوشے شہید غلام محمد ات کہ گوشتانک دئیگا ات۔ گوشگا ات، او منی راج، غلامی ءِ بدتریں دروشم ہمش انت کہ غلامانی پگر ءَ چہ ہبر در بیت کہ ما غلام ایں، آ مزان انت کہ ما غلام ایں۔ اے غلامی ءِ بدتریں دروشم انت۔ او ہمے نام کہ مئے شمئے گرگ بیتاں، اے ہما چیزیں کہ مارا ہمے بہر و بانک و تقسیم ءِ نام ءَ چہ ما زانگ بئیں کہ اے پاکستانی انت، اے ایرانی انت، اے اوگانی انت، اے زگری انت، اے شیعہ انت، اے سنی انت، اے ہندو انت، اے براہوئی انت، اے جدگال انت۔ اے گپ ءِ کنگ ءَ رند بلوچ پشت نہ کپی، بس ہمے ٹولی پشت کپاں، ہمے رمب پشت کپاں۔ و ہمے رمب و ٹولی ءِ دروشم ءَ ما مروچی داں ہچ کارے کت نہ کتہ، پمے ہاترا کہ ما ہور و یکجاہ و تپاک نہ ایں۔ و ہمے ناتپاکی ءَ مارا اے حال ءَ آرتگ و رسینتگ۔ و ہمے ناتپاکی و ذات و ذریاتاں چند صد سال پیسر دو برات ہمے دابا گٹ بہ گٹ کنائینتگ ات، ہمے دابا گورجیگ پہ گورجیگ اتنت۔ بزاں میر چاکر و میر گوہرام ہمے برات اتنت، بلے ہمے ناتپاکی و ذات و ذریاتاں اے تباہ کتنت۔ یکیا 45,000 لشکر ہست ات سپاہیگ، یکیا 55,000۔ اے وت مہ وتا گٹ پہ گٹ اتنت و آ نیمگا شیر شاہ سوریا 18,000 مردم گپت شت و ہندوستان پتہ کت و گپت۔ او منی راج، جہ بجن بے ساری ءِ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ منی راج، مرچی ہما روچ اتکگ کہ شما اے ہبر ءَ بہ منین ات و مہلوک ءِ دیما بیار ات کہ شما ٹک ٹک نہ ات، بہر و بانک نہ ات، شما یک راجے ات، شما بلوچ ات و چو وتارا ناتپاکی ءِ دئینا مدئیت۔ کئور ءِ کرایاں دل منی ہیناریں چیا، بزگیں کیپک پہ منا جیماریں چیا۔ آدگہ راجاں مہ کتگ بند بند و ڈگار، ما پہ یک چنڈے میشت ءَ چمداریں چیا۔ پیش سلامیں چہ ترس ءِ وت جوریں دژمناں، پر وتی براتا پہلوان سوماریں چیا۔ ذات ءِ ہٹاراں کت منا گوں تو ناتپاک، ذات ءِ ڈیلا ما ہنگتا ٹکاریں چیا۔ او راج، یاد بکنے کہ مردم مرنت، مردمانی ہبر نہ مرنت۔ مرچی اے گپا بہ منینت کہ شما ہر چیز لاپ ءِ دئینا نداتگ۔ شمئے کرا مردمگری ہست، انسانیت ہست، و ہمے مردمگری انت، ہمے انسانیت انت، ہمے دود و ربیدگ انت کہ مارا بلوچ راج کنت۔ آدگہ درستیں چیز مارا بہر و بانک کننت۔ مئے سرڈگار یکے، مئے دود ربیدگ یکے، و ما درست برات انت۔ مرچی مارا اے دابا بہر و بانک کنگ ءِ ناما چہ توار کنگ بئیگیں۔ اے وڑیں گپ و ہبر مرچی ما چمان وت پہ ہمے واسطہ گندگائیں کہ ما ناتپاکیں، بہر و بانکیں، بلے چو نزانت شما کہ کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ اے گپ کہ اشکت مہلوک ءَ، مہلوک پاد اتک، اوگام و نعرہ و شوار دئیگا لگت کہ بلوچ تپاکی زندگ بات، بلوچ تپاکی زندگ بات، بلوچ تپاکی زندگ بات۔ ہمے مچی ءِ تہا، ہمے شور شار ءِ تہا من دیت کہ مزن واکدار ہوں پاد اتکگ، میر کینگی ہوں پاد اتکگ و ٹیلیفون ءَ گوشین و گپا انت و دستا سرینگا انت، بلے مہلوک ءِ جاک و سلوت ءِ تہا اشانی توار گار ات۔ اناگتا من پاد اتکاں، بوہیر بلوچ، بالاچ بلوچ پاد اتک و ناکو امیتان اتک۔ ما ہمے سامانانی بہر بانک کنگ بنگیج کت۔ آرت، شکر، روگن، برنج و زر بار بانک کناں بیتیں۔ مرچی عجیبیں روچی ات کہ کس کسا تیلانک دئیگا نہ ات۔ کس چورو و جنوزاماں بد و بیرہ نہ گوشگا ات۔ درو وتی وتی نوبتا چیزاں دست گران اتنت و روگا اتنت و چک، جنوزام، چورو، بے کس و بے وس درو گل و شادان اتنت۔ من چشیں روچا پہ مرادیگ بیتگاں۔ اناگتا یکیا منا توار جت۔ منی دستی سرینت، گوشتی، پادا۔ من حیران بیتاں۔ پدا گوشتی، پادا۔ من چم پچ کتنت۔ چاراں یکے منا گوشگیں، پادا، سحر وہدیں، پادا سحر کن۔ نوں من دلجم بیتاں کہ من یک وابے گندگا اتاں و اے 27 رمضان شپ ات و اے وہد واب گوشنت کہ دروگ نہ بنت۔ یا رب، اے وابا تو راست کت کنے۔ یا رب، ہبر چہ مئے دستا گوستگ، ہبر چہ ہلوتا گوستگ۔ ما پاد اتک و دیم پہ سحر ورگا شتاں۔ وشدل و وژنام باتت، اللہ مہر انت۔